رمضان۔ ماہ رمضان شمارا مبارک با۔ یا اللہ خیر۔ کلام ربانی ترا بجا ملون۔ یکی روچگ نہ کلے ہم پدا رشتگ گٹکا ورے۔ نہ کاکا، طبیعت صحیح نہیں منی۔ لج نہ کا ترا بے لج۔ جوان بروت ریش پرے، بلے روچگ نہ دارے۔ انی روچگ نہ دارے، کدی روچگ دارے؟ تو ولی محمد چکے؟ ہاں کاکا، ولی محمد۔ ہے، ٹھیک ہے، ارے۔ پت منا بمیری دی، پت ما حال دیا، بول۔ بابی، لالا رفیق کجے؟ وے لالا مراد خیر ہے؟ آ خیر ہے، تو بگو لالا رفیق کجے؟ وے آئیں لوگا واب ہے۔ لالا! لالا، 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 لالا! لالا! ارے، برابر کا؟ ارے، چی بڑے؟ ارے، چے بیتا؟ ابا، ابا۔ ابا، یاد پیدا کہ اے رمضان ہے، عید بعد رو ابا چارے۔ نہ، ابا یاد پیدا کہ، ابا پیدا کہ۔ ارے، چے تو ابا پیدا کہ؟ نہ کرے، جری، نہ پیدا کہ، جری، چلی، ٹیچ، کولر، مولر، درست چستے۔ بھائی، چیئے نا؟ ابا پیدا کہ، ابا نماز روزے کے بعد پابند ہے۔ ابے اگر قبر پڑے تو مجھ چارے روزے میں مارا تک جا۔ چیئے سانا؟ درساں پر بیس مگا تو۔ مرا ترے یاد ہے، سیرا چی ساری ہمارا چو ارے پہ مپیا جا۔ منا یاد ہے، ما شمارا گوشا۔ شمارا ما صد رندا گوشتا، نماز یل مدے۔ آخر شما نماز چن؟ یہ نماز ہے۔ یہ، ہاں؟ ابا، ما نماز وانتگے۔ شرے بگوش شما کجا مسجد نماز وانتا؟ مبارک مسجد۔ مبارک مسجد۔ ارے دروغ بندا، لج نہ کا شمارا۔ مبارک مسجد تے پیش ما منی سنگتے، ما شمارا اودا ندیستا۔ ما آخری صفے نماز وانتگے۔ آخری صفے منی جند استاد تو دروغ۔ اے بیتا، برو نی۔ الے، برے، برے، جلدی کولر مولر چست کنی۔ ابا، اس کن، ابا پیدا کی نا، ابا دیما سب میں شما چارے روچگے۔ ابا دیما نہ آپ ورگی، نہ چلیم کشگی، نہ نان ورگی۔ ابا ڈنا در کے گوڑا نان ورتا، چلیم کشتا۔ ابا دیما سکمن مکمن، سمجھو میں روچگے۔ ابا خبر پڑے۔ اللہ قسم۔ وہ میرے کافی چائے، چائے منزل شروع۔ دارے گوڑا چست کا۔ ہاں، کچرا سیٹ بدے آلے والا، بڑے چون گزنگے تی رمضان؟ شاپنگ ماپنگ کتگے نا؟ چلو، وہاں پیدا کا، شاپنگ کا وہاں پیدا کا، ٹھیک ہے نا؟ آؤ، آؤ، بس پیدا کا۔ ارے بچا، تو روچگ نہ زانا؟ کاکا، او مرچی روچگ نہ داشتا کاکا۔ ارے لج بکا، ارے تو منی کہنا تو حیدر بچک نہ؟ کاکا، او ما حیدر بچکاں۔ ارے بولو ڈاتے، ترا کمو لج نہ کنتی، بے لج۔ رمضان ماہ تو روڈا سرا سرگے سگریٹ کشے۔ کاکا، منی گونا غلطی بیت کاکا، آئندہ نہ کشاں سگریٹ، مگے روچگ بیا انشاءاللہ۔ اے غلطی ملتی، اے رمضان ماہ مردم مکنتی۔ خدا خوف نہیں ترا، بے لج۔ دیکھ بل تو روچگ مدار دی پتا مال دیا، اے ترا۔ نہ کاکا، دارا باندا چی روچگ دارا۔ کسانی حیدر انچو بیتنی چوکی انچو شی، روچگ اے نہ دارا۔ کاکا ہمارا لپاش تو شو، منا بھی خدا ہے جام حیدر تو سگریٹ کشگا۔ گندگ ء کیر بی بی ء چکی بلا بڈ۔ ہچ ٹھیک ہے، گر ورگے رمضان ء مایا۔ لج نہ کئے بڈے گونا روچگ نہ دارنتے۔ یکے گیٹ ء پچ نہ کنا گھر کے۔ او بچا رفیق، بچا مراد۔ سلام علیکم۔ وعلیکم السلام۔ ارے بچا، ہمارا ما ٹک ٹک کنگو۔ پاچی چیا نہ کنگا تا؟ ابا، ابا، ما فجر نماز وانگا بیتگی۔ ارے فجر نماز؟ ارے بے لج، اے فجر ٹیم ہے؟ ابا، انا ذکر پکرا بیتگی۔ ہاں، روچگ تا۔ الحمدللہ ابا، ما روچگے۔ ہاں، شاباش منی چکا، شاباش، روچگا بدار تا۔ ماشاءاللہ، ماشاءاللہ، منی نشار ہمیشہ ماشاءاللہ۔ ہاں ابا۔ ہاں، ہما نشارا، منا ببخشتا، شما سیرے ٹیما من مسکتا بیتگوں۔ ابا مشکل نہ۔ ہاں، صحیح ہے، صحیح ہے۔ بچا شما روچگ تا بلے شما دیم چو چمکگے، اسپیت بیگے۔ بابا، من سورا فیئر اینڈ لولی جتا۔ چی؟ سورا فیئر اینڈ لولی جتا؟ ہاں۔ ارے بیلج۔ فیئر اینڈ لولی جنین جننتی، مردین نہ جنا۔ بیلجاں۔ ہاں، بڑے حالا بدے، درو روچگا شما دارتا نا انشاءاللہ۔ الحمدللہ ابا۔ پنجے روچگا دارے، یک روچگی بھی اللہ دے۔ پنجا روچگ پہ رمضان ہے مایا؟ ہاں؟ بیلج۔ تو بگو بچا، چنچا روچگ ما؟ انا ابا، لالا نزاں، ما ترا گوشاں۔ 35۔ پھر سے کلام بجا۔ شما مسلمان، شما را اے خبر نہیں، چنچو روچگ ما؟ ماہ 30 روچگ بنت رمضان ءِ ماہ۔ 30 نہ دارے۔ 30 نہ دارے۔ یک ہمے ولی محمد ءِ چک بیلج۔ انچکی مردم ڈگرے بروتی داشتگی، بلے عقلے نیست۔ چے کتگی ابا؟ روڈا بچہ گٹکا ورگا بیتا۔ ما بھی ایر کشتگ شاماتے۔ اللہ حکما چہ دوئیں دتاں چہ شلا بینت انشاءاللہ۔ انچیں شاماتی مشتا۔ ابا، کمو من سامان بیار، ہمک ما آپ گرم ما جانے شودا وڑا۔ شر، شر۔ شابے، شابے۔ مراد، ولی محمد چکا شامات جتگی۔ سمجھو ابا دے ما روچگے۔ رفیق، رفیق، بھائی رفیق، پادا، سورے ٹیمی۔ ارے جنین، نہ تو روچگے نہ ما روچگا۔ سورا بچیا پاد بے، وابا وتی خراب بکنے۔ وائے، ابا دیما تو چے گو؟ ابا ما روچگا، نی تو سورا پاد نے، ابا شک نہ کا۔ یا یکی ابیا بیزار کتا، تو روچگ بے تو مارا بل۔ منا و ہچ نے، لٹ تو ورے ما نہ ورا۔ برو پیداکا۔ پاد جلدی۔ پاد کائے گیا۔ اگر ٹیم بایگی بچے کنگا وانی۔ بچہ تو ٹیما بچار ساور نہ کنے۔ ہم مرادا ساور کوتا نماز تیاری کر گئے۔ تو انگا واب ہے۔ ابا نی 5 منٹ کو ساور کنا۔ جنین! جنین بٹا کش۔ ابا ما نی ساور کنا۔ ہاں، ہاں۔ بانگ بیت۔ انت وارتا شر، نہ وارتا شر۔ بلے وضو کا نماز ٹیم بایگی۔ بلے، بلے۔ ابا۔ ہاں۔ او ابا۔ مرچی میں روچگ نہ با۔ روچگ نہ با؟ بیلج، روچگ چیئے نہ با؟ منی لاپ درد ہے۔ بچار ہبر اش کہ منی گور سر اش بکا، چی لاپ درد بکا، سر درد بکا، یا پاد درد بکا۔ روچگ یل دیگی نئے۔ روچگ نماز فرض میں سرا۔ تئی لاپا نی درد ہے؟ ما کسانی 8 سال چہ روچگ دارگا ہوں۔ ما بیمار بیتگوں، تب بیتگوں، ملیریا ہے۔ بلے ما روچگ یل نہ داتا۔ جی ہبر بل، تئی پیرک منی پت گردہ مریض بیتا، بلے روچگ وتی یل نہ داتا۔ چی نماز روچگ ٹیمے سرا کتا ہے نا۔ برے شابا، نماز تیاری کا۔ ابا، تو نہ مراد مسیت نماز وانے، ما ہمدا لوگا نماز وانا۔ ارے چل، لج لگا بیلج۔ لوگا نماز وانا، اے مسیت چیا بنتگا؟ اے مردینان واسطہ مسیت بنتگا ڈنا تاکہ نماز بوانا۔ لوگا نماز جنین واننتے۔ میرے مجھے انتظار ہو، جلدی نماز۔ ابا تو برو پیدا کر۔ نا ماننوا، تو برو وضو کا، پتی پشتاو۔ برو۔ السلام علیکم مجید جان۔ وعلیکم سلام باسط جان، چون ئے تو وش ئے؟ اللہ احسان مجید جان، تو حال خبر طبیعت چون ئے تئی؟ الحمدللہ باسط جان، ما وش جوڑ۔ تو بدے حالاں، تو کدی اتکگے ملکا چے؟ ملکا چے من یک دو روچ بی ما اتکگوں مجید جان۔ ہاں ماشاءاللہ، یک دو روچ بیت اتکگے۔ تو منا حال بھی نہ داتا۔ ہمیشہ کا رایا ہمیں بسم۔ دگہ تو حال کا بارے ماہ رمضان چون گوزگے تئی؟ الحمدللہ باسط جان، ماہ رمضان بھی وش روگے، ترا بھی روچگ بھی وش گوزگے ماشاءاللہ۔ الحمدللہ، اللہ شکر۔ تئی ہمیں سائیں بچکانے حالا بدے، برے روچگ موچگ دارگے نا؟ باسط جان، سائیں بچک وشاں، بلے روچگ نداراں۔ روچگ نداراں؟ مجید، روچگ و دارگ ءِ ماہ ہمیشی، اے انی روچگ نہ داراں، اے کدی داراں؟ باسط جان، من و گشگ گشگ ءَ دم برتو اے سئیں چکانا، باقی اللہ وت اشانا ہدایت بداں۔ مجید جان، بچا ما تکبر ءِ ہبر نہ کناں۔ اگر منی دوئیں بچ روچگ مہ بیت، خدا ءِ قسم اشانی سر ما بڈتگ اتا۔ بس اللہ ہدایت بداں ترا اور تئی چکانا باسط جان۔ آمین، آمین۔ وشے۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ ابا جان، ابا مراد، ما رواں کہ ما داد محمد ءَ گندوکے کناں، چاراں نا، پدا دل ءَ جلدی کنت۔ شریں رفیق جان، شما برو لوگا، ما گڑا کایاں۔ جی ابا۔ شریں، ما دبو جا سامان بھی چیزے گراں گڑا۔ لالا، سر قلم کنگ والا ہبر بہ گئے وا۔ مراد، ابا ہبر پیش کتا، ابا خبر بہ پڑی ما کوجے، مئے گردن تیر کئے۔ او۔ مراد، ابا و شو، انی نئے گھنٹے 2 گھنٹہ لگی۔ من سک شدا گتا۔ برے اڑا۔ برے، برے۔ برے، برے۔ آیت پچے آیت۔ برے، برے۔ یعنی آپ لے۔ مزہ اتک آئیکے ورگا۔ جنین، انچو ابا ڈنا درکئے، نی آیک پچے۔ ابا دیما سمجھو ما روچگے۔ شریں نشان۔ صحیح گوشے لالا۔ صحیح گوشے رفیق، تئی پت و روچگے، مارا شدا کشتی واللہ۔ وای ہو، اتی گڑا ہور مارا بھی عذاب ات کوئی کتگی۔ اچھا، براش کنے، انی شما پتکا ہے؟ ہے کہ خوشبو چا لوگ تو پہلا گئے۔ اسپرے کجے میں اسپرے؟ اسپرے کپاٹ سرا ایرے۔ لوگا اسپرے بجانے، ابا بیوشی ہے کہ پو۔ صحیح گوشے۔ ابا مارا نہ گندگے، ابا مارا نہ گندگے، خوب ورے چرے۔ ابا مراد مارا نہ گندگے۔ راست گوشے شما چکا، ابا نہ گندگے۔ واقعی ابا نہ گندگے۔ بلے عرش واجہ اللہ پاک گندگے شمارا۔ شما چی اللہ گونا مذاق کنتا؟ اڑے کمو لج بکنے یار۔ شما ابا چے چیر دیا گاتا؟ بلے اللہ چے شما چیر دات نہ کنے تا چبر۔ شما جوان و پیریں مردم ءَ، ما وتی روچگ ءَ یل نہ دیں، نماز ءَ یل نہ دیاں۔ چے واسطہ؟ کہ آخرت ءَ من جواب دیگی ئے۔ شما قصور نہ ئے ابا۔ اگاں مرچی شما روچگ بہ بیتے، شما جنان ءَ بھی روچگ داشتگ اتا۔ جنین کمزور ذاتے۔ اللہ ہمے جوانی عبادت دوست بی۔ شمارا ما چیا گوشاں روچگ پائے؟ ہمے واسطہ کہ آخرت منا جست بی، تو وت روچگ بیتگ ئے، چک روچگ چیا نہ بیتگ؟ ما چے جواب بدیاں؟ ما شا چیر چیر کائش نہ وارتا؟ شما کم سے کم وت روچگ نہ، شما وتی جان ما وشتی روچگ بیتگ آتا۔ انچو شما ناکارا، انچو شما جان ناکاریا۔ ہما لوگا دین نبی۔ ہما لوگا نماز و روچا نبی، آ لوگا منی جاگہ نی۔ ما اے لوگے توکا نشت نہ کناں ابا۔ شما وتی عیش و عشرت بکنے تا روچگ مدارے، نماز موانے۔ و پدا نہ وتی سرا زیرا، شما وتی جنانا کش۔ ابا، ابا، ابا۔ مدارے منا، ابا۔ ابا منا وا۔ ابا مارا معاف بکن ابا۔ ابا تو راست گو۔ اللہ مارا گندگے، ما تئی کرا دروگ بستگے کہ ما روچگے۔ اللہ مارا معاف بکا۔ ابا، مرچی چی بعد ما روچگ داریں، ما نماز وانیں، ما بھی روچگ بئیں، نماز وانیں، مئے جن بھی روچگ با، نماز وانا۔ چی گوشے مراد؟ او ابا مارا معاف بکا۔ ابا مارا معاف کا، ابا۔ مارا معاف بکا۔ ابا مارا معاف کا۔ ابا مراد، ابا رفیق، اگر شمارا احساس بیتا و باز شریں ہبرے۔ شما پہ ہمے بازیں ناکارے ہستی ملک ءِ توکا کہ روچگ نبا، رمضان ءِ ماہ توہین کنا، روڈ ءِ سرا ورگ ورنتے۔ ہما مردماں مرچی شما میسج بدئے تا۔ ابا ہما مردماں میسج بدئے کہ احساس بکن رمضان ءِ ماہ ءَ۔ اچھا گلیں چاروکاں، اے رمضان ءِ ماہ ءَ اللہ پاک ءَ مارا صحت تندرستی داتا، بعد ما 30 روچگاں بدارے۔ نماز ءَ بہ وانیں، ذکر و پکر بکنیں۔ اللہ پاک ءَ مارا صحت و تندرستی داتا، بلے انگا ما روچگ نہ بیگیں، روڈانی سرا کل عام ورکائی۔ تو اللہ ءِ کرا ترسے، اللہ ءِ لٹا آواز نے، اللہ ءَ ما چے جواب دیں؟ اے ماہ مغفرت ءِ ماہ ءَ، بلے انچیں مردم بھی ہستیں کہ آ صرف دکھاوے واسطہ روچگے۔ لوگا وتی روچگے، ڈنا رو، کیکے ورگے، جوسے ورگے، تو چش مکنت۔ ہر جاگہ ءَ تاں، ہر پردہ ءِ توکا ءَ تاں، اللہ شمارا گندگ ءَ۔ تو امید کناں رب ءِ ذاتا چی استال ءِ میسج شمارا دوست بیت۔ وتی خیال ءَ ایر کنیت، اللہ ءِ میار ات۔ اگر شمارا گد گرگی، گڑا اے دکان ءَ بیت۔ ہر ورائٹی ءِ گد اے دکان ءَ شمارا ملی۔ عبداللہ بھائی، دکان ءِ ایڈریس ءَ تو بگو۔ الباسط کلاتھ ہاؤس، دکان نمبر 160، دودھ منڈی، لی مارکیٹ، کراچی۔ مئے دکان ءِ ایڈریس ءَ پل چاروک۔ گلیں چاروک، اسکرین ءِ چیرا نمبر بھی پیداک ءَ، دکان ءِ ایڈریس، فون نمبر۔ ما وا پنچ جوڑی گے، ما گوشاں شما بھی بیا، دیر مکنے۔